پہلے ہی نیمبو دی تھوڑ ختم تھی، ٻئے کوں لڳا۔ ہیلو دوستو، میں ہاں محمد صہیب ہاشم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل چھیبی ولاگ۔ جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تے آل تے کلک ضرور کرے تے جیڑھا ساکوں فیس بک پیج تے ہووے، ساݙے فیس بک پیج کرے چا فالو۔ فالو۔ تے ہک میرے بھرا دی نا نیمبو دی سوچ دی نہیں ہوندی، او چھٹی ہے تے ٻئے کوں نیمبو لڑ ڳئے۔ چیک کرو، اتھاں نیمبوآں دی برسات تھیندی پئی ہے۔ گرمیاں آ ڳئیاں۔ واہ، گرمیاں آ ڳئن تے نیمبو ٻہوں ہی زیادہ تھی ڳئن۔ جتھاں ونڄو نیمبو پئے ڳئے۔ کمریاں اچ نیمبو۔ کھڑ کتھاں ٻیا؟ ٻکریاں والے جیڑھے بھاݨے، توں ٻکریاں والے بھاݨے کیا کراں ڳیا؟ ٻکریاں والے بھاݨے نا، میکوں سوراخ ہی لڳے رہے۔ میں ٻاہر لیٹرین ڳیا ہاں۔ ہاں۔ ہنگݨ نا، او موٹر دا بٹن۔ اچھا۔ موٹر دا بٹن سٹݨ، ساݙی واش روم دے نال نکلا، نال سائیکل کھڑا ہے، صدیاں پراݨا۔ اچھا۔ اوندے نیمبو ٻیٹھے ہن۔ اچھا۔ اوندے نال جو ٹپا نا، اس دا لد تے اتھاں پئے ڳیا سارا۔ آ، سو تاں ݙکھاؤں چا، سو ݙکھاؤں چا نا۔ اے تھیندی ودی ہے نا، سوچ کتھے؟ سوچ تھیندی ودی۔ اوئے ݙیکھ، اتھاں کھوج جی۔ تھیندی ودی ہے، لیکن تھئی کونی، کیونکہ میں اتھاں موسفیلڈ تے دم رکھے۔ دم رکھا ہے۔ اچھا، دم رکھا ہے۔ تے موسفیلڈ تھوڑی تھوڑی سٹی ہے۔ اے ٹوݨا یاد رکھا ہے، جیکوں نیمبو لڑے موسفیلڈ سٹے۔ او پاݨی لڳا پیا۔ او اتھاں ولا پاݨی لڳا پیا۔ کیا بنے گا، کھا لیا۔ او یار، او بٹھے والے آنے نا۔ تے اڄ دا جواب ݙیو، اے کیڑھی شے ہوسی؟ کجھ کھاوݨ والی ہے یا کسے زہریلی ہے؟ اے کی بلا ڳولی کھڑا ہے؟ پتہ نہیں کی بلا ہے، میکوں اڄ تک پتہ کوئی نہیں لڳا کیڑھی شے۔ اچھا۔ ولاگ دی کرینے پئے اساں اینڈ تے امید کرینا تہاکوں میرا ولاگ پسند آیا تے کیونکہ ایکوں لڑا ہے جناب کوں نیمبو۔ اڄ دا ولاگ نیمبو۔ اچھا، ہاں، اڄ دا ولاگ نیمبو واسطے ہے۔ آج کا ولاگ نیمبو کے نام پہ۔ اچھا، تے جیں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی ساݙے یوٹیوب چینل سبسکرائب تے آل تے کلک ضرور کرو، جیڑھا فیس بک پیج تے ہووے، ساݙے فیس بک پیج کوں کرے چا فالو۔ جلدی کرے۔ جیکوں ناں یاد کونی تھیا، او آکھے چا چھیبی ولاگ۔